عنهم في الباب كيف عنهم وين؟ عنهم قال ابن عيسى حديث عبادة رضي الله تعالى عنه حديث حسن صحيح. قال عمر عليه عند اكثر اهلنا ان سال النبي صلى الله عليه وسلم منهم عمر بن الخطاب وجابر بن عبد الله وعمران بن حسين رضي الله تعالى عنهم وغيرهم قال لا تنسوا صلاه الا بثلاث فاتات الكتاب به يقول ابن المبارك والمبارك والشافعي واحمد واسحاق. جي باب ما جاء انه لا صلاه الا بفاتحه الكتاب. دیکھیں دو مسئلے دی مولانا صاحب غور تکے دا. یو مسئلہ حکم دا فاتحی سے دے چھے فاتحہ فرض دا کہ واجب دا, او دوے میں مسئلہ دا فاتحی خلف الامام دا چھے امام پسی با فاتحہ وے او کنوے. دلتا صرف لنبے مسئلہ دا چھے حکم دا فاتحی فاتحہ فرض دا او کہ فاتحہ واجب, صرف حکم دا فاتحی. اگر دو امام مسئلہ کہ فاتحہ خلف الامام ورتوی دے امام نفت فاتحہ لستل اگر کی روز تو بحث رانوان دے اگر دلتا مگ نکو اگر کی روز تو امام ترمیدی خپل باب خو دے دے باب دے ببیان دا فاتحہ خلف الامام کے دو باب خو دے دے او باب دے ببیان دا ترک دا فاتحہ خلف الامام کے. نو اگر مسئلہ مشور دا فاتحہ خلف الامام روز تو دا دا صرف حکم دا فاتحی وی کہ فاتحہ فرض دا او کو واجب دا بس. اس دل تراش مولانا سے اختلاف دا ایمو فنیز دا ایمو سلاسو فاتحہ فرض دا قراءت دا فاتحی پر ماندے کے فرض دا فرض فنیز دا ایمو سلاسو قراءت دا فاتحی پر ماندے کے قراءت دا فاتحی پر ماندے کے دا فرض دے او پنیز زمون دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مطلق قراءت فرض دے مطلق قراءت فرض دے او فاتحہ واجب دا او زم دا سورت ہم واجب دے سمرہ دا خلاف بانیتا سو پویاوام بیاویم فنیز دا ایمو سلاساو فاتحہ فرض دا قرآت دا فاتحی پر مانزکی دا مانا که فاتحہ دے انہا لست من دے انشو او پنیز دا امام ابو حنیفہ رحمت اللہ لے مطلق قرآت فرض دے مطلق قرآت فرض دے او قراءت دا فاتحی واجب دے او زم دا سورت ہم واجب دے او سمر دا خلاف دا تخیم کہ چرتے چا صرف ان آتوین اکل کو سر ہوئے فاتحی انوی ان آتوین اکل کو سر ہوئے او فاتحی انوی نو پنیز دا ایمو سلاسو فرس پاتی دے فاتحہ نہ دے ویلی فرض پاتی دی ان با دوبارہ کئی دے امام سے پنیز واجب پاتی دی پس جسہ ہوئے امکار کئی گی دا بھی پنیز پس جسہ ہوئے کار نکی گی دکا فرض پاتی دی اور دے امام سے پنیز باندے پس جسہ ہوئے کار کئی گی ولی دکا واجب پاتی دی دویم لراشا کس صرف فاتحہ اولستلو سورت اونلستو پلومبو رکتونو کی گوری خواہ پلومبو رکتونو کی فاتحہ اولستا و سورت اولستا وایا نو زمونگ پنیز ام واجب پاتری داغی پنیز ام واجب پاتری مطلق قرآت خوشو کنے یا فرض زمونگ پنیزو شو مطلق قرآت فرض واغوشو او داغی پنیز فاتحہ فرض واغوشو او سورت دا مونگ پنیز باندے مواجب دے دا غی پنیز مواجب دے نو پس جسہ ہوا کر کے او کب بالکل قراءت اونوے سنے اوے واللہ اکبر رکو للا اڑو قراءت اونوے نو دا غی پنیز فاتحہ فرض و فرض پاتے شو زم دا سورت واجب و ام پاتے شو نو منزی اونشو بالکل او زمونگ پنیز باندے مطلق قرآت فرض و غو نشو نمون بالکل نشو
دا یو مسئلہ وا. نو زمم پنیز باندے مطلق قراءت فرض دے او فاتحه قراءت او زم د صورت دوار واجب دی او دائمو سلاسو پنیز باندے قراءت د فاتحه فرض دے واجب نہ دے زم د صورت تاغیم واجب وی منگا مرتا واجب وائیو دا یو اختلاف د مذاہب دے دلائل را روان دی. دوے میں خبر دراش دا واجب و دا فرض و سفرق دے دے واجب و تخم فرض عملی وے ما الفرق بینہما دا فرض و دا واجب و فرض اغیت وی ما ثبت بدلیل لا شبہ دفی ہے چھ پدا سے دلیل ثابتی چھ شبہ پکی نی ما ثبت بدلیل لا شبہ تفی ہے شبہ پکی نی اگر تفرض ہوئے لکا قیم الصلاة او واجب اگر تفرض چھ ثابتی پا دلیل خفی ہے شبہتون اس بعض خلق وی اے وی دا مونگ تا واجب ذکر چی پا خبر واحد ثابت تی مونگ تا واجب ذکر چی چا ثابت تی خبر واحد نو خبر واحد کی شبہ دا شبہشتا اوی صحابو تا طول عرص فرض فرض دی وی اگوی تا خو پیغمبر نا بی ذات رسید لی دی نو آگی تا پکی دا شبہ مبہن و نو آگی تا طول فرض فرض دی زمونگ بعض مدرسین دا وی زمونگ بعض علماء دا وی او خطا وی زمونگ بعض مدرسین دا وی زمونگ بعض علماء دا وی او خطا وی صحابو تم واجب شتا و فرض و تشتا امون تم واجب شتا و فرض شتا ولی شبہ پا دو قسم دا یو شبہ پا وصول کے دا یو شبہ پا حصول کے دا پا وصول کے دا حصول مرتبے او وصول مرتبے یو شبہ پا دلالت دمانا مرادا کے دا سمیں ہوئے یو شبہ پچا کے دا پا وصول کے یا حصول او یو شبہ پچا کے دا پا دلالت دا معنی مراد کے ما تو دوڑا کے رسگی دیشی پا وصول کے شبہ دا خبر واحد دے تواتر نہ دے پا وصول کے شبہ دا شابا خبر واحد نہ دے شابا خبر واحد دے یو شبہ پچا کے دا لکا پا حصول کے ندا ویسا کے دا دلالت دا مفہوم مفہوم زونید لکا مثال بدل در کما والمطلقات یتربصن بانفسهن ثلاثۃ قروء دا اس پا حصول کے خوش شبہ نشتا پچا ثابت تے لکا پا تواتر ثابت تے اس پر لگا کہ کوئی شبہ نشتا پچا کے سمے ہوئے وصول کے کوئی وہ شبہ نشتا بولے یار قرآن نے تواتر سر ثابت تھے شبہ پچا کے دا پر دلالت دا مفہوم کے بولے قروء دوار مانے ورکی دا حیض مورکی او دا تحرم ورکی نمک دا حیض خلو دلائل نو نو امدل تاریوی لی دی او شوافی دا تحر اخلی نو شبہ پچا کشو خوز دا ترجیح دا احد المحتملین علی الاخر دی نو دا حیض دا ترجیح ورکم پا تحر باندے او اغی تحر لترجیح ورکی پچا پا حیض باندے دا ترجیح ورکوم حیض دا پا طہر اگی طہر لترجیح ورکی پا حیض باندے نو دا دلالت پا وصول کے نشو دلالت پا چاکے شو
مانا مراد کے مانا مراد حیض دے دم زونی دا مانا مراد طہر دے دم زونی دا اس ما تدوال قسم رازی پا وصول کے ہم شابا او پا دلالت دا مانا مراد کے ہم او صحابو تا ہم دوال رات لیشی ولی زکا بعض وقت دے صحابی تا بل صحابی بھی لی بعض وقت دے صحابی تا چا بھی لی اس پا خبلا ابن عباس وی چی ما تا شہادت کرلی دے چا اگا کسانو چی مرضیین دی او پٹولو کی دا ما چی خوخت عمر دی سطحی خبر اچوا چی پیغمبر مبارک نبی ذات بوری دلی چا بی ذات بوری دلی چا پوستر بل صحابی بوری دلی نو صحابو تا پا وصول کیم شبہ دا او پا دی بلا کی خورت لیشی کرا بلا کم ایو دا اس بای صحابو حیدا غشتی رو بای توہر غشتی رو نو دا خبر دی چورلت غلط اشوا چی یرا صحابو تا ہر شی فرض فرض دے او واجب نیستا دا کاغی دا پیغمبر نبی ذات توری دلی دا شب سے او منگ بلواسی توری دلی دا نو منگ تا شبھرا لاغی تا نیستا اس برا شمارتا مخی او نکتوی لیوا ما بے کل بدا لفظ دا مفہوم با کل قطعی الدلالت بی شبا زونی مراد بھائی سمجھ لو قطعی الدلالت بھائی زونی الوصول بھائی سمجھ لو زم زونی الثبوت کلا بقطعی الدلالت لك انما العمل بالنیات دلالت بالکل قطعی دے لا یمن احدکم حتى يحب لاخیه ما يحب لنفسه طول حدیث اکثر دا سی دی دلالت واضح دے او وصول ثبوت منتا زونی دے یاد دے کلا بقطعی الدلالت قطعی الثبوت لکا قرآن کے اقیم الصلاة دے کلا بزوی زونی الدلالت زونی الثبوت ابر واحد بم دے او مانا مراد کی بم زون بے او کلا بزونی الثبوت کلا بسوی قطعی سمجھ قطعی الثبوت بے او زونی الدلالت بے سسترور شو زنگا قطعی الثبوت او قطعی الدلالت یاد رشوا زونی الثبوت زونی الدلالت یاد رشوا او قطعی الثبوت زونی الدلالت زونی الثبوت قطعی الدلالت دا من تمکیدی شو صحابہ تمکیدی شو دا نکتہ دان سر ملحوظ کا بلا یو خبر دا تو کم ضروری ہم ذہن کے نوٹ کوا ادا دی چی خبر واحد مفید دا زون دے بالکل زی مانا او کلا کلا دا خبر واحد محتف بالقرائن شی سی شی بیا مفید دا قطعی مگرزی خبر واحد کلا کلا محتف شی پا قرائنو اگا قرائن ورسر ملو شی اگا قرائن شی اگا تقویت پیدا کئی اگا یقین پیدا کئی تقویت پیدا کئی یقین دا خبر واحد سی شی مولانا صاحب دا زونی الثبوت خودے زونی الوصول خوشو لیکن دل توسشو مولانا صاحبو قطعی شو دا چا دا وجنا قطعی شو دا قرائنو دا وجنا نو دے خبر واحد دا زیادت پا کتاب اللہ ورکولش دا سر نسخہ دا کتاب اللہ کولش دا دویم تمہید چی خبر واحد سچے دے لکا دا زونی و ثبوت کی سمیوی کلا کلا سگر دی اللہ دام مصر یاد ہوئی کلا قطعی گر دی سنگا قطعی گر دی دا قرائن دا قرائن سدی اڈیر شیر یو قرین دا دا چی دا او فق بالقرآن دی دی چی کم مفہوم ورکی قرآن اگا مفہوم ورکی یو قرین دا چی دا او فق بالقرآن دی دی چی کم مانا ورکی یا غصوب ورکی قرآن ورکی دوی امسا شہده تو عمل دا صحابہ روح صحابہ پی عمل دا پیغمبر نا خوابر واحد دے خود چاہ تعامل دا چاہو سرمر کردے دا صحابہ اختلاف نشتا با صحابہ الا من شد دا یو کس دو اختلاف لیتبار نا ورکو خان دا یو کس دو درو اختلاف لیتبار نا ورکو یو افق بالقرآن دے دوی مسوی مولانا صاحب تعامل دا صحابو دے درم زا اغین مضبوط تعامل دا امت وی وی یو دا صحابونا تابعین و اتواب و تعین ضرور تعامل دے وسا
دا محتب بالقرائن شو دا گور نور قرائن دیر دی مونگ سر لکا خبر مشہور دے یا غم قرائن دی یا مثلا سشے دے مسلسل بالفقہا دے ام خو آغا دلتا نالما دلتا کم قرائن یا دوما آغا یا دوم چی دا کم دا وجنا دے قطعی کی گی خلاصا شو خبرہ اس بلے قیدے لراش بلے قیدے لراش ضروری خبرے دا تکون گورنن دا ماتا سو تبیر اس تو برازی دا یو خبر میں مخی کڑے و دوبارہ میں معات کر رہا تھا دا بلا دا میں ضروری مبحث دلتا اس کے دا مونچی وایو خبر واحد زیادت پہ کتاب اللہ با نمنا دے دا میں اجمالاً ویلے دے تفصیلاً در تا اس فہم او وعدہ میں کڑے و در سر زیادت تا خبر واحد پہ کتاب اللہ منا دے کلا کہ زائد دا جنس تا مزید لینے سمی ویلے زیادت تا خبر واحد پہ کتاب اللہ منا دے کلا کہ زائد دا چا نہیں دا جنس دا مزید لینے پویو من خلق بیدان پوئے کہے او جی کل زائد دا جنس تا مزید لینے نی نو بیا زیادت تا خبر واحد پا کتاب اللہ خیر دا جنس تا مزید لینے سا لکا دا قرآن نا فرض ثابت ہے او دا خبر واحد نا فرضیت ثابت ہے یو جنس شو قرآن نا فرضیت ثابت ہے او خبر واحد دا فرضیت ثابت ہے دا زائد دا جنس تا زائد خبر واحد یا حکم زائد پیدا کئی نو قرآن شریف نا فرضیت ثابتی گی و خبر واحد نا فرضیت ثابتی گی دا ممنوع دی او کچرتے دا قرآن نا فرضیت ثابتی گی و ردی خبر واحد نا سے ثابتی گی وجوب ثابتی گی وایا نو زائد مزید علیہ فرض و زائد اسے شے شو واجب شو دا خیر دی مثال در کو تپیشے پی ماتا گولو سا قرآن کے سوئی وَمْسَحُوا بِرُؤُوسِكُمْ بلکہ دا پری دوا قرآن کے وئی غسل در رجلین نو اگر تفصیل بس پری دوا قرآن کسی دے لکا وہ اے کر رہا غسل در رجلین دا قرآن کے ثابت دے اس خبر واحد کسی دی مسح در رجلین آئی آئی خدا آیا قرآن کسی رہا گلی دی غسل در رجلینو مثلا خبر واحد کسی دی مسح در رجلینو اس قرآن وی چی غسل بکن قرآن وی سبکن در رجلینو غسل بکن فرض دا غسل در رجلینو فرض دا فرض خبر واحد سوی وی نا فجوربینو مسام کولشی اگر چه داری و ضعیف هم دیماده تثابت کلی و اپری دوا ضعیف هیدل تپری دوا خبر واحد سوی چه دا فرض دا فرض پی کافی که گی ال تا قرآن وی چه نا غسل در رجلینو بکی غسل سمانا چه مسح مسح کار نور کئی خبر واحد سوی چه مسح پا جرابو قولشی دا فرض دا داغی پا دیو دریگی دا پرزو پا دیو دریگی نو دلتا خبر واحد یو حکم پیدا کئی ادا چیخ پی موینزا پا جرابو مساو کا او دا حکم پیدا کئی او فرض حکم دے دا نوی چی دا واجب دے بلکہ سویو دا غسل در جنو پا زیودری کی فرض پیدا کی گی او مزید علیہ چی قرآن تپا غی زیادت کی دا خبر واحد مزید علیہ نسا معلومی گی چینا پا جرابو مسا نشے کولی پا خبو فرض دا نو دا خبر واحد حجت نشے تپا قرآن زیادت کے ولی قرآن وی اخپی وینزا تپا کی اوٹک زیادت ہے اگر دا دے چی اخپی وینزا حکم جرابی دی پخپوی بیا موینزا تپا کی اوٹک زیادت ہے چی اخپی وینزا قرآن کی راقلی چی اخپی وینزا تپا کی اوٹک زیادت ہے اگر دا دے چی اگر وینزل آلہ دی چی جرابی نوی او که جرابی وینو بیا موینزا مساوکا مزید علیہ ایسو مولانا سے فرض و خفیوینزل او چیتا دا دا خبر واحد دا کم حکم ثابت ہے دا زیادت را ولی پا قرآن باندی وایا وایا کنا دا کم حکم دے لکا دا مغد چی غوی اغوی خفیوینزل فرض توی نا جرابو بانی مسا فرض چی یو شو حکم یو شو نو دا زیادت ممنوع دے ولی دا پا منزل دا نسخ دے پا منزل چا دے دا نسخ
قرآن مطلق و چخپی با وینزی ار سنگ چی جرابی دی پخپو دی کنه دی وینزی با جرابی دی پخپو دی کنه سبکه وینزی با او توی چی نا تنا اگا اطلاق دی ورته ختم که توی نا که جرابی پخپوی بیا وینزلو ضرورت نیست با مس همکار که انسا تقید دا مطلق دی و که پا منزله دا نسخه دی ولی تقید دا مطلق پا منزله دا نسخه دی دا که دا قرآن عموم دی منسوخ که قرآن وی چخ پا با وینزه که چرت جرابا وی کنی اینزه با مطلق شو عام شو او طبعنه که جرابا نی وینزه که جرابا وی ما وینزه نو دا قرآن اغا مطلق دی محدود که اغا اطلاق دی ولا مخصوص که اغا اطلاق دی ولا منسوخ که نو اغا فرضیت ثابته ای چخ پا وینزه الفرض تام وی چی پا جرابو مصحبانی دا فرضو کار کیگی زاید دا جنس مزید لین دی دا زیادت ممنوع دی و منزل دا نسخ شو نسخ دا کتاب اللہ پا خبر واحد نشکولی اگا قطعی ثبوتم دی قطعی دلالتم دی خبر واحد زونی ثبوت دی تا پیس این حق نسخ نسخ راولی او موضوع والا باندی ولی نسخ راولی کتبه پر موضوع والا خون منسوخ کیگی که نا قرآن مطلق دی که موضوع وی کنی وینزا او تبه نا که موضوع وی موینزا مسحو که آغا سشی ده لکا آغا تواتر ده سشی ده و تواتر نسخرا وستش اوز دویم لراشه مولانا سیب دویم داده قرآن شریف فرمائی فقرأو ما تیسر من القرآن سمیوی اغینا معلومی گی دا کہ ہر یو سورت تے اولست استاکار پہ ہوشو فقرعو ما تیسر من القرآن ہر سورت تے دے اولستکار سے جو علاقہ ہوشو کہ یو آیت تے اولستکار ہوشو کہ نیم دے اولستکار یو آیت وایا یو آیت تے اولستکار ہوشو یا کہ یو متحدہ بھی دے کہ دو دے اولستکار ہوشو فاتحہ دے لستک لے اون لستکار ہوشو عام دے سدے فقرأو ما تيسر عام دي ففاتحة دا كغير فاتحة دا كيو ويات دي كدو دي كيو دي كدري دي ادا وي دا حديث سوي ماتا إلى صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب منذ نشو إجا فاتحة أونل استلا دا سوي كفاتحة فرض دا ويا كان يا دا سوي فاتحة فرض دا يمسلا صباني خبركم فاتحة فرض دا وسراش مولانا سيب قرآن وي كنا استاق وقت فاتحة لو لك بل سورة لو لفرض فأر يو أدا كيجي دا سوي پنز دائم مو سلاسة وشابة سي كي فاتحة فرض دا بيد فاتحين فرض نا أدا كيجي نو زايد دا جنس تا مزيد لين شو فمنزل دا نسخ شو فمنزل جا شو ولی عموم دی مخصوص که قرآن و استاخ وقت دا فاتحه وی قبل دیوی خامخا فاتحه فرض دا وی با قرآن وی هر صورت چی وی فرض دیوی هر صورت فرض ننی فاتحه فرض دا عموم دی ورطا منسوخ که اطلاق دی ورطا سکا منسوخ که تقید دا مطلق نسخ بی نو خبر وحسین نسخ جوڑه او زاید دا جنس دا مزید لینا دازا پنس زیادت کو ما پنس سکو ما اگا مطلق ورطا ختم مقید تقید مطلق زیادت بھی او دین ام فرضیہ ثابتم ام فرض نمان نشکول او کذر دوئے ما کہ قرآن نا فرضیت ثابتی گی دا مطلق قرآت او دا دین سمالومی گی دا فاتحین وجوب سچے لکا نو گورا مطلق قرآت دا آیتنا یو حکم معلوم شو چی مزید لے دے کہ اگا فرضیت تے او خبر واحد نا ثابت شو لکا بل حکم ثابت ہو چاہے گا فرضیت نہ دے سچے دے وجوب دے نو زائد دا جنس تا مزید علیہ نہ دے پروانشتا نسخ خو علی راضی چی دا دا اغی جنس نہ کنا پہ منسوخ کے او چی دا دا اغی جنس نہ کنو نسخ خو نشوا اے ہائی خدای نسخ کل راضی چی اغی جنس نہ والے نو نسخ برازی او چی اغی جنس نہ والے دے تو دے خبر واحد باندے مسنونیت ثابت شو دا خو نسخنے دا خو خرد کیا کنگے کدے چی پتہ پانسے ثابت شو وجوب ثابت شو دا خو نسخنے دا ولی کدے پری خود پا خبر پا سجد صحوی ہم کر کی فرض دے پری خود پا سجد صحوی کرنے کی فرض در نفاتی شو دوبارہ با منسکے سجد صحوی کرنے کی گی او کا واجب پاتی شو شا بسے نو پس اجسا ہوا دے مکار کی فرق شد والو کے نو اگا یوشی فیدہ کی دا بلنو ٹکراو دا کم نین راگی وائی اس میں ببرا طریقہ پیٹ لی نسخ کل راضی چی دو میں اس کسی راشی لکا ٹکراو راشی ٹکراو کل راضی
یم فرض ثابت ای دام فرض ثابت ای لکای مسئلہ سچے وی او چی اغوی فرض ثابت ای دا واجب ثابت ای ٹکراوشتا نسنگ نسکرا دی دا میرا تا قیدہ کی خو دوستو او دیر دے پتا سوال کئی چی تا سو خواہ چی خبر واحد زیادت پا کتاب اللہ من دی کل دو تا سو خبر واحد عملو کا چی فاتحہ واجب دا بل دیکن پا خبر واحد عملو کا چی فاتحہ چی فلان کی شی واجب دے ماوی چی اغا زیادت زمن گرم دست دا وجن چی ٹکراو رانشی ہاں سرانشی ٹکراو کل رازی چی دوال یو جنس فیدہ کئی او خبر واحد جدا جنس پیدا کئی او نس دا قرآن جدا جنس پیدا کئی تکراو نشتا نسخ نرازی نو زیادت منع نشو دا میدا سے قیدہ در تو جے خوب کے بدیم چتا نہیں ہو رہی دلی او ستا بلا مشکلات با پدی باندے حل شی نو اغی دل تفرضیت تفاتح حیرہ ولی ما سے جوابو کو شب سے شدہ سے شے دے خبر واحد دے مفید دا فرضیت نجوڑی گی فرض پا قطع ثابتی گی دا زونی نمبر ایک نمبر دو میں سوئے مولانا صاحب چا بسے کہ زیادت راضی پچا باندے و کتاب اللہ او زائد و مزید علیہ یو جنس تے چے فرضیت تے ٹکراو راغے نو پتہ سنگا غنس خراب والے او زوتا واجب وے ما کہ واجب ویم خبر واحد مفید دا واجب ہو دے واجب ما ثبت بدلیل فی شبہتن او دویم سجے دے ٹکراو نشتا دا نس سرا نو زائد دا جنس مزید علیہ نا نشو خیر و خلاص اس برا شو مولانا صاحب دویم خبرہ کم دے کے دے نو ائمہ ثلاثہ سوئی مولانا صاحب شابہ چھ فاتحہ سد مولانا علا فرض دا او زمان پنیز باندے سدے مطلق قرآت فرض فاتحہ واجب دا لیکن عینی او خبر لکلے دا ائمہ ثلاثہ کہ ہو مالک کم دے کنا مالک صاحب لیکن عینی او خبر لکلے دا چھ مالک صاحب وئی کہ فاتحہ دے انوے او بل صورت تے اوئے نو پس جسہ ہوا کار کی گی وئی عینی لکلے دی عند مالک یجبر بسجدت سہو عند مالک یجبر بسجدت سہو دے فاتح جبیر سجدت عند سہو دی تدی ٹکی نے یو خبر مترشح شوا اگر صدا کہ دا مالک پنیزم صدا لکا واجب ہے اگر کہ مذاہب کی دا ایمو سلاسو کے مالک شمیرے لے شوے دے فبہی قال حدثنا ابن ابی عمر بار بار تیرے گی نو میرا توخہ محمد ابن یحییٰ یو دلنا بار بار تیر شو محمد ابن یحییٰ ابن ابی عمر ثقتن او علی ابن حجر تیری کی یو دلنا بار بار ثقتن سفیان نہ مراد سفیان ابن عیینہ دے دے بو تسند حسن و یو دو تصحیح ویما زہری دے محمود ابن ربی مشہور تابعی دے عن عباد ابن صامت رضی اللہ عنہ دے عن النبی صلی اللہ علیہ وسلم قال لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب لا صلاة منز نسی کی گی لا صلاة جائزہ لمن لم یقرأ بفاتحة الكتاب دلتے ہو خارجی سوال کوا ہدا بے والی رانا قرأ یقرأ اخو متعدی بزات تے لمن لم یقرأ فاتحة الكتاب بے والی رازی بعضی حضرات بھی زائد ہے کل کل زائد رازی او بعضی وی وی دا لم یقرأ متضمن دی مانا دا تبرک لرا او دا تبرک پسیلہ کی بار رازی لم یقرأ متضمن دے معنی دا تبرک لرا او دا تبرک پسیلہ کس رازی بارازی نو دا سبا کم لمن لم یقرأ ولم یتبرک لمن لم یقرأ سمیوے ولم یتبرک بفاتحة الكتاب چلو استلمنو کی دے فاتحة و تبرکم پہ حاصل نکی او دا طول نخکل خبر شاہ سے بلی کلے انور شاہ کشمیری فمسلہ دا فاتحة دا کتاب کے جز ادا فاتحه خلف الامام اغه یو کتاب لیکلی دی شاه صاحب انور شاه کشمیری اغه کی لیکلی دا اسوی وور قیدی تا وکی دا وی کله به یو فعل متعدی بالذاتی و ما غفل بت متعدی په واسطه د حرف جر کې د دوار استعمالانو کې فرق دی وی کچرت دا متعدی بالذات استعمال کې نو کل مفعول به به مرادی سب مرادی سب مرادی کل به مرادی یعنی کلنا تیر وطم کہ چرت متعدی بالذات کے نو امدغ مفعول بہی بمرادی سا امدغ مذکور بمفعول بہی ودا سوایا سبے ہوئے چکم قیدی متعدی بالذات بھی دغ مذکور بسی او کہ چرت متعدی بالواسطہ شو نو دا مذکور ببعض مفعول بہی بھائی تا سو پویوں
ضربت زیدن سمانا دا متعدی بے ذات تے کہ دا زید مضروب دے بلنا سمجھ ہوئے دا مذکور مفعول بھی دا بلنا دا زید مفعول بھی دے بلنا او کدا سمجھ ہوئے کہ ضربت بے زیدن دا مانا بنے کہ زید لبی چوکا ورکا چی وحل پہ کاوا ضربت بے زیدن سمانا کہ دا مذکور باز مضروب دے زید ہم وحل شوے دے بل سڑے ہم وحل شوے دے نہ پہ گئے پہ خبرہ ضرب تو زیدن سمانا مصریات کے ضرب زیدن سمانا سبق لگوے امنن خوچتا سو پیش ہے اہم دے ضرب تو زیدن سمانا چھ زید مضروب دے بل سوکا دا مذکور مفعول بہے دے بلنا او ضرب تو بے زیدن سمانا چھ دا مذکور مفعول بہی نہ دے بلکہ دے ہم دے دے ہم دے دیم پکے دے بلم دے اس دے سوائی وی کہ یو سڑے اوائی چا قرأت فاتحة الكتاب نو دا مذکور چا فاتحة دا مقروع دا مفعول بہی دا بلی پدا کا مجلس کے بل لفظ ندے ویلے او کدے وی چا قرأت بفاتحة الكتاب وایا نو دا مذکور چا فاتحة دا باز مفعول بہی دا فاتحة ہم لستل شوی دا بل شے ہم لستل شوی دے آئی خدا پوی نشوی سمے ہوئے خزوے ما جو ہے ما قرأت فاتحة الكتاب کیا با ما قرأت ما میں ہوئے نو دا مذکور مفعول بھی دے سچے دے لکا دا عدم قرأت ترب دا فاتحی سر دے بلچہ سرنا او کمیو چی ما قرأت بفاتحة الكتاب سمانا چی فاتحم ندل استل شوی لکا فعل منفی دے او بلمنا نو دلتا کراشا لمن لم یقرأ فاتحة الكتاب سمانا کہ عدم قرآت صرف فاتحہ واقع دے عدم قرآت فی المنفی دے او کہ لم یقرأ بفاتحة الكتاب سمانا کہ فاتحہم ندل استل شوی بایا بل شیم ندل استل شوی ہائی ہائی پوئی نشوی فاتحہم ندل استل شوی نو چھ فاتحہم انلو لے او بل شیم انلو چھ سورت تے نو لا صلاة منزڑو ونشو قرینہ بھی صدا اور کہ قرینہ در تخیم قرینہ پہ روایت دا مسلم دے اگے کسے دی لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب فصاعدا اگر نراوڑے گوار امام بخاری اگر حدیث والے نراوڑے اگر مضبوط تے قرینہ پہ سرا لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب وما زادا قرینہ پہ صدا لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب وما تیسر مضبوط روایت تھی لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب وما زاد بل مسوئے لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب فصاعدا بل وایا لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب وما تیسر بل وایا لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب وآیتین وثلاثة معها دغی سر سوکم نو چھے اغا و سر واخلے او دبی دا مفہوم و سر مر گرے کے کاکا جی نو بیا سبانا شوا لا صلاة من سر نسائی نشو پولی جی فاتحہم نی ستا پر نزولی سائی نشو فاتحہ دیو نوے ما پر نزولی سائی نشو شاہ بسے مطلق قراتو نشو ناغ پکی نوے زو سر پسے شام نو عن النبی صلی اللہ علیہ وسلم لا صلاة لمن لم یقرأ بفاتحة الكتاب اس مولانا صاحب حدیث بظاہر کہ دائی موصلا سا حجت تے دکلا دا پار دا نفی دا ذات رازے لیکن زمان پنیز باندے زمان پنیز باندے دا خبر واحد دے مفید دا وجوب دے دا فرضیت ندے آو بلکل نفی دا ذات میں واقشتا سمیں واقشتا نفی دا ذات بلکل منظر سی ندے وہ خبر واحد دے مفید دا چاہ دے دا وجوب دے دا فرضیت ندے آو دویم جواب میں سوکا کہ دا زیادت تا خبر واحد پا کتاب اللہ رازے و زائد دا جنس چانا گر دی دا مزید علینا نو دا زائد نا وجوب معلوم کا چھتا تکرا اوران چی درین جواب سوکا چھتا بے مانا دا بے والا درین مانا میں واقشتا چھ نفی دا ذات تا و فاتحم ندل استلے شوے سورتم ندل استلے شوے ٹھیک شو قرائن میں درتا ہوئی سلورم مانا صدا لا صلاة لفاتحة الكتاب كذا نفذ ذات دا نفذ وصف دا سبوي نفذ چا دا وصف دا دليل بسده دا مسلم رواية ما
من صلى صلاه لم يقرا فيها بام القران فهي خداج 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 غير تمام. من صلى صلاه تجي منذك او لم يقرا فيها بام الكتاب يا في روايه بام القران وفي روايه بفاتحه الكتاب چاچی منطقو فاتحه اون الاسطلا فهی خداجون دری دلوی خداج چه تاوی چی او خبچی او غردی خناقص فهی خداجون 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 غیر تمامن. نو پیغمبر مبارک و تا نقصانی ویلده نو چی ارکل پیغمبر مبارک نقصانی ویلده پارده نفید ذات ناخلم نفید چا اخلما دا وصف اخلما یاد دیشوا او کا قبل خبر پکی کہ لا ٹک بکی کہ لا صلاۃ لجار المسجد الا جال الناقص بمنزلۃ المعدوم ناقص شو پیغمبر وئی نو بمنزلۃ معدوم میں ہو گرا داو خلاص چ خبر زما دلیل سد ما دلیل اغو چ استاس یادی کہ فقر او ما تیسر من القران زما دلیل دبل مسلم روایت تغی کی دادی ثم اقرا بما تيسر معك من القران دا چاته وی دا اغه موسی او صلات ولا توی اجه کم سلی راغ منذ او کو او پیغمبر مبارک وته فرمای صلی قم فصلی فان رکا لم تصلی درې درې وصلورم دلاوته الله رسول ما له بل چاند راځي وکینا چلی وته خو نو وته سوی ثم اقرا بما تيسر معك من القران ثم اقرا بفاتحه الكتاب وتوني ثم اقرا بما تيسر معك من القران ده زما دليل او دريم دليل درته ميوي اغدغ دي كده من كم زي كده لك خدا جنوالا دريم دليل ما درته وجه سجيدي خدا جنوالا او نور مدي جوابونه درته وكلا نو حدیث تم مسائل معلوم شو وفی الباب عن ابی ہریرہ مسلم کے دے ابو ہریرہ مسلم کے دے عائشہ مسند احمد کے دے اور ابن ماجہ کے دے عائشہ مسند احمد ابن ماجہ کے دے انس صحیح ابن حبان کے دے ابو قتادہ بخاری کے دے عبداللہ ابن عمر بے سنن کبرا دے بے حقی کے دے قال ابو سعد عبادہ حدیث حسن صحیح والعمل علیہ عند اکثر علم من اصحاب النبی سمو انہم عمر بن الخطاب و جابر بن عبداللہ و عمران بن حزیر وغیر طول بھائی منگا موائیو کہ فاتحہ واجب ہے قولا تجزئ الصلاۃ الا بقراءۃ فاتحۃ الکتاب نہ کافی کی گی منگا موائیو واجب پاتش واجب و فرض عملی دی اهو يا خبر هذا وبي يقول ابن مبارك والشافعي واحمد اسحاق نور تفصيل مره توي با ما جاء في التامين اوغت اوغدا خبر سبب هو يخا تامين كم دو اختلاف دي بلكي دري اختلاف دي رب شي بك ان شاء الله العزيز طب الكتاب دي لغوايا دیویچ والم یتربسنا لا اجیب عن المدرسین لیکن یجول فی ذہنی هذا الوهم ان عرفنا فی اصول الحدیث کہ ضعف دا حدیث یکون لضعف الراوی والحدیث من حیث انه حدیث النبی فهو قطعی الدلالت نا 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 دا تاسو اسے چانک اوری دلی غلط دے اوری دلی ہر یو حدیث دا ضعف دا راوی آواز دلیل ندے ضعف دا راوی خو ضعف دا حدیث بائن دلالت ورکائی او وساقت دراوی و مضبوطیار دا حدیث دلالت ورکی اما بیا دا حدیث پل مفاہیم دی پا درجاتو کہے کہ زمک اسمان فرق دے دا خود دا سی خبر دے ذہن تراغلی دا مولانا سے بچے برابر نہ دراغلی قطعی الدلالت جدا شے دے او زنی الدلالت جدا شے دے قطعی الدلالت پا اغد اکرا دی چی مانا مفہوم چکم وی اغیبان دی وضع مطابقی وی یا تزمونی وی یا التزامی وی او چه کم دے کہ مجاز بھی کنائی بھی پاگا کم دے قطعی دلالت کی دیش خفا فی سلاست قروع فاعتبارنا لئن لیس معنا المبین لہو بے اعتبار صحابت فا
فلا دا شیخ اس استاد انتظار رضی مولانا صاحب دا مجمل دے رضی تفسیر صحابہ کرام کڑے دے پدی معنی سرما دا مراد کی مجمل دے او پا معنی موضوع لہو کی مجمل نہ دے معنی موضوع لہو یا حیزم دے تو حرم دے دوالا کی ریش لکہ دا عین معنی موضوع لہو مجمل نہ معنی مراد مجمل دا چلتا عین نکم معنی دا سوک یو معنی اخلی سوک بل پیوزے کے او دا غرنگی دے کے صحابوں کی اختلاف ہو او دا لفظ دا وجنے میں اختلاف رضی بن سلاستن تا گورو اگوی چا تا گورے لکا اگی دے تا گورو چے من خاص دا کتاب اللہ دے منگ اگی تا گورو اگی لفظ دا سلاستن تا گوری دیکھیں ہڑی ابہامات تھی کا جی فرض نماز کی تری سے چوتھے رکعت میں سورۃ فاتحہ کیوں واجب نہیں حالانکہ سورۃ فاتحہ تو فرض نماز کی تیسرے اور چوتھے رکعت میں سورۃ فاتحہ کیوں واجب نہیں حالانکہ سورۃ فاتحہ تو ہر نماز یعنی رکعت میں واجب ہے اس کی کوئی زمونگ راجح قول دار چی واجب دا اختلاف پکشتہ ہو راجح دا غدا را روان دلک صبر کو ارقدو فی الاولین کی بدا تفصیل کلا دا تپوس تکڑے وے نو خبا وا چی پر وستنو رکعتون کی صورت والے وزم دا صورت والے واجب نہ دے را روان دی بخاری کی ہاں را روان دلک صبر ہو کپکے پر پسے شاہ بسم اللہ الرحمن